السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت ہے ٹھیک ہے؟ میں محمد یعقوب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیہاتی نظارے۔ کیا حال سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت ہے ٹھیک ہے؟ اڄ دی ویڈیو اللہ دے کرم نال، اللہ دے فضل نال کرینے شروع۔ اڄ سئیں اساں آئے کھڑے ہیں دائرہ دین پناہ تے ساݙے سناویں شہر کوٹ ادو وچ ہک افواہ پھیلی ودی ہئی کہ عباس علی بند ترٹدی پئی ہے، عوام کوں اٹھیندے پئن، دائرہ دین پناہ دی جیڑھی پبلک ہے، ٹھیک ہے نا، دائرہ دین پناہ دی جیڑھی عوام ہے، انہیں کوں اٹھیندے پئن، ٹھیک ہے نا، نقل مکانی کر ونڄو۔ اساں ہݨ جائزہ چاوݨ آئے کھڑے ہیں دائرہ دین پناہ۔ اتھاں ہݨ عوام کولوں جائزہ چیسوں کہ تہاکوں نقل مکانی دا آکھے نے، تہاکوں الرٹ کیتے نے، کینے کیتا۔ تے انشاءاللہ مکمل تہاکوں ویو ݙکھیسوں۔ تے عوام کولوں، پبلک کولوں جائزہ چینے ہیں کہ کتنا کیوسک پاݨی آندا پئے۔ تے اوندے بعد ہی کوٹ ادو چو، اوندے بعد ہی سناویں شہر چو بڑی عوام آندی پئی، عباس علی بند ݙیکھݨ تے پاݨی دا جائزہ چاوݨ آندی پئی ہے، کیا پوزیشن ہے پاݨی دی، اوندے بعد ہی کتنا کیوسک پاݨی، اپݨا کتنا لکھ کیوسک پاݨی ٹپدا پئے۔ تے اوندے بعد سے ہݨ دائرہ دین پناہ جیڑھی عوام ہے، انہاں کولوں انٹرویو کریسوں، انہاں کولوں پچھسوں کہ واقعی یعنی تہاکوں نقل مکانی دا آکھے نے کینے آکھیا۔ تہاݙے نال اڄ دی ویڈیو شیئر کرنی ہے، ویڈیو شروع پہلے ساݙے چینل کر گھنو سبسکرائب، ول شروع کریں پئے ویڈیو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے؟ الحمدللہ، شکر ہے مالک دا۔ کیا نام ہے تہاݙا؟ عباس۔ اچھا، کݙوں دے رہݨ والے ہو تساں؟ تے دائرے دے رہݨ والے۔ دائرے دے رہݨ والے وے۔ اچھا جی، ساکوں اے ݙسیسو کہ اے جیڑھی افواہ پھیلی ودی ہے، عباس علی بند تے ترٹدی پئی ہے کلہوکی، ٹھیک ہے نا؟ اوندے بعد سئیں اے دائرہ دین پناہ دی جیڑھی عوام ہے، اونکوں نقل مکانی واسطے آہدے پئن۔ اے ڳالھ سچ ہے یا کوڑ ہے؟ تہاکوں پتہ، تساں ہݨ آئے ودے، ساکوں تاں اے ڳالھ۔ اساں ہک تہاݙے کولوں جائزہ چاوݨ آئے ہیں کہ شہر دے سارے آہدے پئن بھئی پاݨی پاݨی ہے۔ اچھا۔ ساکوں کوئی پتہ کائنی، حالی فی الحال ساکوں کہیں بندے ݙسایا کائنی۔ اچھا۔ بھئی سارے بندے آہدے بھئی سیلاب دا خطرہ ہے۔ اچھا۔ مطلب تساں اٹھی ونڄو، فلان ہے، مطلب ہر بندہ جیویں منہ دی ڳالھ ہوندی ہے۔ جی، جی۔ اے تساں ہݨ میڈیا والے ہیوے، جو کجھ کریسو تساں۔ نہیں، نہیں، سچی خبر ݙو، کوڑی خبر ݙو، تہاݙے اُتے ہی ہے۔ اساں تاں تہاݙے کولوں جائزہ چاوݨے، تہاݙے کولوں پتہ لڳݨے کہ اساں تے بھائی جان شہر دے وچ ٻیٹھے، ساکوں کیا پتہ دی۔ نہیں، نہیں، تساں ونڄ کے اپݨا انفارمیشن گھدی وے، ونڄ کے جائزہ چاتے وے بند دا۔ اساں تاں ونڄ کے ݙٹھے، اوں کل تاں پاݨی چڑھیا پئے، ہݨ دا پتہ کائنی بھئی، آکھن پچھوں ریلا ٻیا آندا پئے۔ ایں شے the information ہے کہ پاݨی پچھوں کتنا کیوسک آندا پئے، کتنا لکھ آندا پئے، ریلا کتنا آندا پئے، ایں شے دا پتہ ہے تہاکوں؟ پاݨی ڈھیر سارا۔ بس کیا 9 لکھ دا ریلا آندا پئے، اتنا پاݨی ہے اُچا بڑا۔ اچھا۔ ہک ڳالھ کیتے۔ اتھاں کوٹ سلطان کنے جنہاں آہدے پئن، سوروں لڳے پئن۔ اچھا۔ جی۔ کوٹ سلطان کے پاݨی دے سوروں لڳے پئن، بند کیا کنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میݙا نام ہے ممتاز احمد، ملغانی قبیلے نال میں تعلق رکھداں۔ صحیح ہے۔ ٻیٹ نشان والے بیسیکلی میݙا گھر ہے۔ صحیح ہے۔ پاݨی دے اندرون۔ صحیح ہے۔ لیکن الحمدللہ میں پرسوں والی نواری پاݨی وچوں آیا، میݙا خاندان وی اتھاں آباد ہے، ساݙا اتھاں فصلات وی ہن پئے، چاول ہن پئے، جی، جی۔ محفوظ ہن فی الحال۔ اچھا۔ اڳے 5 لکھ کیوسک دا پاݨی دا ریلا کل دا گزر ڳئے۔ صحیح۔ ہݨ وی 6 لکھ کیوسک پاݨی گزردا پئے۔ جی، جی۔ بالکل دریا دے وچ اے، ٻاہروں کوئی خطرہ کائنی۔ عباس علی دے تاں اڳوں 4 فٹ، 5 فٹ پاݨی ہے، پاݨی کائنی۔ اچھا۔ الحمدللہ ساݙے شہر کوں کوئی خطرہ کائنی۔ نقل مکانی ساݙے ٻیٹ چوں لوک ضرور کر گھدی ہے۔ جی، جی۔ اپݨے ٻال ٻچہ، مال، او کڈھ ہن۔ جیڑھے نال نال ٻیٹھے ہن۔ جیڑھے بالکل دریا دے اندرون ٻیٹھن۔ جی، جی، بالکل۔ باقی دریا دے ٻاہروں سارے بند ہن، اتھاں پناہیں بݨیاں ہن، کوئی مسئلہ مسائل کائنی۔ صحیح ہے۔ باقی ایویں افواہیں تاں کافی ہن۔ جی، جی۔ لوک وی تیار ٻیٹھن تے نقل مکانی کرݨ واسطے، لیکن فی الحال کوئی ایہو جیہاں خطرہ کائنی۔ 5 لکھ کیوسک دا ریلا فی الحال گزردا پئے ہیڈ تونسہ بیراج چوں۔ 5 لکھ کیوسک دا؟ 5 لکھ۔ ایندا وی ݙسیندے پئن، پچھوں کوئی 3 لکھ 60 ہزار کیوسک دا ریلا جو بکھر کنے کراس کریندا پئے۔ اچھا۔ اوندے پچھوں وی ہے کوئی ݙسیندے پئن 4، 4.5 لکھ کیوسک پاݨی۔ صحیح۔ لیکن ایندے نال ساݙے ایں تونسہ بیراج ہیڈ دے نال آلے آبادکاریں کوں کوئی مسئلہ مسائل نہیں تھیندا اتنے پاݨی نال۔ پریشانی دی ڳالھ کوئی کائنی۔ کوئی کائنی۔ بارشیں دی وجہ کنے شہر اچ کافی حالات خراب ہن۔ ایں جیڑھے ہوٹل تے ٻیٹھے ہیں، پہلو ڈھہہ ڳئے، انہاں دیواراں سامان چھپرے شپرے لا کے گزارا کیتی پئے، مہینہ تھی ڳئے۔ صحیح ہے۔ اتھاں بارشیں نال تباہیاں کر رہے ہیں، کوئی سیلاب دا نال دریا دا کوئی مسئلہ مسائل نہیں تھیا۔ اچھا۔ الحمدللہ۔ ساݙے جیڑھے ویور ݙیہدے پئن، انہیں کوں تساں کیا میسج ݙیسو؟ ہاں، تہاݙے ویور کوں ایہو میسج ݙیسوں بھئی ساݙے تونسہ بیراج آلے نال نال آلے علاقے آلے لوکیں کوں کوئی مسئلہ مسائل کائنی، کوئی خطرہ کائنی۔ صحیح ہے۔ اونویں حفاظت تاں فرض ہے، سنت ہے، اپݨے کر گھنو، لیکن مسئلہ مسائل کوئی کائنی، انشاءاللہ پریشانی آلا کوئی مسئلہ کائنی۔ اگر 8 لکھ کیوسک ہی پاݨی آ ونڄے تاں دریا دے اتنی زیادہ۔ او 8 لکھ کیوسک آ ونڄے، او ہی پاس کر گھندے۔ پاس کیا، بالکل پتہ وی نہیں چلݨا ہے۔ اے ہیڈ تونسہ چوک کتنا کیوسک پاݨی پاس کر گھندے؟ اے تاں 13 لکھ کیوسک پاݨی پاس کریندے، ڈیلی دا 4.5 لکھ، 5 لکھ کیوسک پاݨی پاس کریندے۔ اچھا۔ اتنی برداشت کریندے 13 لکھ پاݨی کیوسک۔ صحیح ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے سر، بڑی مہربانی۔ مہربانی، مہربانی۔ تاں کہیں نہیں آکھیا بھائی نقل مکانی کرو۔ اچھا۔ باقی میری التماس ہے بندے کولوں کہ اپݨے اپݨے کم کرو۔ اچھا۔ اللہ دی طرفوں اے آزمائش ہے، اینکوں صابر شاکر رہن بس۔ اچھا۔ ہاں جی۔ تہاکوں یعنی کہیں نہیں آکھیا؟ کہیں نہیں آکھیا ساکوں بھئی اتھوں اٹھو یا ونڄو۔ ہک بندہ اتھائیں اوں آکھیا کشے کن کھٹڑا اتے سٹی رہے۔ اچھا۔ اوں آکھیا میں مچھی مار کے اتھائیں اتے کھٹڑا سٹ کے ستا رہیاں۔ اچھا۔ ایویں خوامخواہ لوگ پریشان کیتی پن۔ جی، جی۔ پاݨی دا کوئی خطرہ کائنی، پاݨی ہر دفعہ آندے۔ صحیح۔ ٹھیک ہے، پہلی دفعہ نہیں آندا۔ جی ہاں۔ ہر دفعہ آندا پاݨی۔ صحیح ہے۔ اے جیڑھا نا پچھوں پاݨی بارشیں دا زیادہ آندا پیا، پاݨی پہاڑی علاقے زیادہ اݙے۔ اݙے کوئی خطرہ نہیں، اللہ دا شکر ہے، صحیح ہے، امن ہے، نہ ٹینشن گھنو، نہ کہیں کوں پریشان کرو۔ صحیح ہے۔ اے سئیں دائرہ دین پناہ the public the message ہے، کوئی خطرے دی ڳالھ کائنی، ساکوں کوئی نقل مکانی دا کائنی آکھیا، اے سارا افواہ نہیں ویندا۔ بالکل، ایویں افواہ۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ دعائیں۔ چاچو، اساں سݨے دائرہ دین پناہ کوں نقل مکانی واسطے آکھے نے، آکھے اٹھی ونڄو، عباس علی بند کوں خطرہ ہے۔ اے ڳالھ کوڑ ہے، سچ ہے؟ نہ، کوڑ ہے، سچ کائنی۔ اچھا۔ جی ہاں، اے 50 تے تھوڑے پاݨی تروڑنا نے، نہیں تروڑنا۔ اچھا۔ اڳے حکومت دا نقصان ہے، تے حالت ہے۔ جی، جی۔ کنڈی تے پاݨی نہیں ترٹدا، جتھوں میں اڳے ترٹا۔ اچھا۔ جی ہاں۔ پچھوں آکھے نے کوئی 9 لکھ کیوسک پاݨی آندا پئے۔ سارا چکر ہے، کوڑ ہے، کشے کائنی۔ اچھا۔ جی ہاں۔ صحیح ہے۔ یعنی کوئی خطرے دی ڳالھ کائنی، دائرہ دین پناہ دی جیڑھی پبلک ہے، او نقل مکانی واسطے کہیں کائنی آکھیا۔ خطرہ کائنی چاچا، سارا چکر ہے۔ آپ نہ تروڑن۔ نہ، نہ، نہیں۔ اے بند آپ نہ تروڑن۔ نہیں تروڑن۔ کوئی پتہ کونی انہیں دا۔ اچھا، جیڑھی اساں ہوٹل تے کھڑے ہیں، اے شوکت ہوٹل، ٹھیک ہے نا؟ اے بڑی مشہور ہوٹل ہے، اے پبلک اتھاں ٻیٹھی ہے تے انہاں کولوں جائزہ چیسوں عباس علی بند دی کیا پوزیشن ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے، ٹھیک ہے۔ سر، ساکوں اے ݙسیسو کہ دائرہ دین پناہ کوں نقل مکانی واسطے آکھے نے، کائنی آکھیا، اوندے بعد؟ ساکوں اعلان کیتے نے، باقی پاݨی شاݨی دا خطرہ کائنی، فی الحال تاں کائنی، ݙیکھو اللہ پاک اڳتے خیر کرے۔ اعلان کہیں کیتے؟ حکومت دی طرفوں اعلان تھئے، علاقہ چھوڑ ݙیو، پچھوں پاݨی آندا پئے، ایہو ہے۔ ہاں، باقی تہاݙے کوئی رشتہ دار یا کوئی دوست وغیرہ کوئی اٹھی ڳئے کائنی؟ نہ، نہ، کوئی کائنی اٹھیا، فی الحال سارے ٻیٹھے، سارے ٻیٹھے۔ ہاں، باقی ہاں، ساکوں فی الحال کوئی خطرہ کائنی۔ صحیح ہے۔ ہاں، باقی کوئی خطرہ کائنی جی۔ جی، جی، میں ڳالھ صحیح ہے۔ باقی تو مچھیرے۔ بھائی، شوق ہے، چلو، اللہ دا۔ کیا پوزیشن ہے پاݨی دی؟ پوزیشن صحیح ہے، اللہ دا، کوئی پاݨی دا خطرہ کائنی۔ اچھا۔ ہاں، کوئی خطرہ کائنی، اللہ دا، پاݨی دا۔ صحیح ہے۔ ٹھیک ہے، مہربانی۔ تو ٹھیک ہے۔ اساں دائرے پہنچے، اوندے بعد سئیں جیڑھی پبلک ٻیٹھی ہے، انہاں کولوں انٹرویو کیتے سے، ہک کمنٹس آندے پئن، بیڈ کمنٹس آندے پئن، یعقوب بھائی، اے دائرہ دین پناہ جیڑھے انہاں کوں نقل مکانی واسطے آکھے نے، تہاݙے سامݨے ریئیکشن ہن عوام تے، اوندے بعد سئیں تہاݙے سامݨے اساں انٹرویو گھدن۔